اینو ننگڑاس اندنو تختہ باروٹیت کے نرا کی دنیا ٹی باز زیادہ مشہور ہو دافتہ مشہوری نہ وجہ دادے کہ دا تختہ تعبیر راست پیشتما اسی وقت امریکی صدر ابراہیم لنکن تو غٹی خنا کہ امریکہ نا صدارتی میل وائٹ ہاؤس نا سے باز بلو آل سٹی بندغا غمزدہ مچو اوفتا خنک خڑین کام پر رو ابراہیم لنکن دا خنا تو مونی نا اوڑے اسی تابوت اسس تابوت نا تیٹی اسی لاش اسس کل بندغاک دا لاش نا ماسا مچ سرو غنگٹی اسر صدر اوفتی انرفے دا لاش دن نائے او دے جواب ملا دا صدر نائے ارا وقتا کہ ابراہیم لنکن دا بنگ تو وجم کرے تو غام بش مس بعض زیادہ خوف زدہ مس اور پریشان مس انتے کی دا تو غی او انداخس واضح خنا کہ او خنا کے تابوت ٹی کنا جن تخو کٹ اور تینا جندنا لاشی او خنا دا تو غنا من وقتاں پد ابراہیم لنکن قاتلان عملہ مس او قتل کرنگا اندا وڑنا سے پین تو غسرا کی راست مس دا 1966 نا سالس ایبرے فن سے دیاتسس اوڑے سے اسکول اسس اسکول نا ماسا سے کوئلنا کانسس کوئلنا کانے خطا رہ اونا مشتے اسو رہ اسکول نا ریا جمع کر رہا تھا دا مشک اندا کا زیادہ مسور کے دا مشتا سے باز بلو ڈپس جوڑ مس اندا اسکول نا بازا چناک تو غٹی خنار کہ دا ڈپ اسکولا تمانے اسکول تبا مس سنے اور انداڑے بندغا کس کنو دا تو غے او تینا سنگتاتیم پاریر دا کا علاوہ او تینا اوراتی ٹی پاریر تینا ٹیچراتی پاریر لیکن دا تو غا کس غور کتوی من وقتاں پد اندا مشک اسکول نا زیا تمار اسکول تبا مسک اور داڑے یکسدو چلو 4 بندغ کس کرک دافتے ٹی اکثر چنا کسر دا کا پد تحقیق کارک بسرک شست چناغان انٹروول کر اوفتیا تحقیق کریر اور او ارا تخت خناسر ہوتے نہ تخت پاریر یا اوفتا سنگتا کرا تخت خناسر و باروٹ پاریر تو دا تحقیق کارک اندا نتیجہ گا بسر کہ دا ڈپ تمنگا مست دانا اشارہ دا چناتے مالوان تو غٹی ملاسس 1912 ٹی ٹائٹینک کو وقت نا مطابق دنیا نا کلام بلا اور جدید ترین انگا دیر والا جازس آج سغا منہ دی مست منہ مسافر خنار کی جاز سمندر ٹیننگٹیے اچانک طوفان بس جاز پن نا بندغک ڈبینگار دا وڑنا توغی خنوکنگا بازا مسافر آکتے نا ٹکٹ چاہتے کینسل کریر او سفر رائی متویر جاز سفر رائی مس تو دا جاز انداغز مضبوط اس کہ دانا باروٹ دا داواس کہ دا جاز کبھی ڈبینگ پک لیکن اچانک سمندر نا طوفان بس سک اور دا جاز دا حادثے ٹی پننا دا حادثے ٹی 5-10 بندغ کس کرک انداوڑ باز تختے ٹی باز وقت انسان تی افتا مسلغا تا اللہ کم نظر برے رہے دا تو غندنو سے الائساو امریکی موجزہ سے سرا کے سلائی مشین ایجاد کرے ارا وقتا کہ او پچ گنڈوک نا مشین جوڑا او اچکارم نہ لوے او نا سمجھٹی دائید بتوئی کہ مشین کی نو امر سیلیس جوڑ کے دا ردٹو باز کوشش کرے والی ناکام مس منتو گدرینگا اسی وقت سو باز دم درینگا سس خاچا تو غٹی خنا کے من جنگلی تے خنا تو دودینگا جنگلی کو نا پدٹ جنگلی تا دوٹی گڑاس نیزہ سر دا مونٹ اور جنگلی کو نا پدٹ سر دو دے فسا کر رہتا ہے دودینگی سا اسی جاگے سنا دم درینگا سلیس پدیورا تو خنا کے ارا نیزغاک جنگلی تنو او نیزغا تا مونٹی چنکو ٹنگرے دا کا پدو بش مسونا سمجھٹی بس کہ دا تو ارا کنڈا اشارہ کے دا تو غام پدو سیلنا مونا دسک کے ایسے چنگس جوڑ کرے داڑان دا مسئلہ المسک پاننگ نا مقصد دا دے کہ باز وقت بازا تو غاک راست مرے رہے داف کی شارہ غاتا صورتٹم مننگ کے رہے اور دا صاف نظرم برے رہے کہ یعنی ارا ڈول کی انسان تو غٹی خنک اور حقیقتو مندم مرے کک ولی دا پاننگم ضروری ہے کہ اکثر تو غاک راست مفس ہے باز کم بندق دونو مرور کے او اندن توغی خنانو تو غندم مرو یا ارا اشارہ کو دی تو غٹی ملانو افت سمجھوئی اگر نم دونو تو خنانو رے یا کسسیان بنگنو رے کمنٹ ساتے ٹی ضرور شیئر کیرے یا ننے واٹس اپ کیرے